آمين الصلاة والسلام على المرسلين والعاقبة للمتقين يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. بەرێ خۆ بدێ سەدەقە یەک تشت تەمیز ناکێتەوە، یەک تشت، ئەوش حەقی خەڵکیە، ئەوش حەقی هەر بەشەرێکی تە خار بیت، تە غەدر لێ کردبیت، تە قسەک بۆ بیت، تە بوختان پێ کردبیت، ئەو حەقە سەدەقە تەمیز ناکێتەوە. مە ڕۆژێکی لێرە خوتبەک دا لەسەر قەنتەرێ لە پردا سیڕاتێ دێ دەرباز بێ، سەیتەرەیەکی هەی لە سەیتەرا نوێژە دەرباز بوو یا ڕۆژێ دەرباز بوو یا زەکاتێ دەرباز بوو یا حەجێ دەرباز بووی، دێگەیە قەنتەرێ ساحبێ کو تە غەدر لێ کرێ، تە ماڵێ وە خارێ، تە حەقێ وە خارێ، دێ پێشیا دەگریت وەرە وەرە وەرە. ئیجا لێرێ پارە نییە بدێ، گەنم و جۆ نییە بدێ، خورمە نییە بدێ، دێ چ کەی؟ لە خێرت خۆ دێ ڕاکەی، دێ دەست خە خێرت و حەتا ئەوت بێژیت بەسە. ئیجا ستۆ دێ بێژیت بەسە، چونکێ زانی چەند لەسەر خێرت مرۆ ڕاکەت هندە بەحەشتێت بینی دەرەجاوێ بڵند بێت بەحەشتێ، چونکی خێرت پێ زێدە بوو. محالە بکەن براینا لە ئەوڕۆپاشەوە حسابا خۆت گە هەموو خەڵکە ساف کە، حەتا پاش ڕۆژێکی هێنە ئەو دەسماڵا سپی سەرێن بۆ پێگرێ نەداینە. خودێ احتیمالە ئەز گەرەنتی نادەمە یەکێ لە خۆشی حەتا سەعەتێکی ئەم بژی. حەقی حەقی ئایلە خۆ وێ ڕۆژێ یەکێ بۆ من حەکایەتە گێڕاوە، حەقەتەن هەتا مرنێ بیرام ناچی. لەسەر قەبرستانێ بوونە، نە لێرە، لە وڵاتێکی دی لەسەر قەبرستانێ بوونە، قەبرێ لێ دانە، جاحێلەکێ چێرنەوە ژینکێکی خۆر ناو زەڵامادا هەندی گۆتنێ ڕاوەستە ڕاوەستە، چۆ سە قەبرێ ڕاوەستا، گۆتی یا ڕەبی ئەوێ کوت چیت ئەو قەبرەی نۆکە دێ ئاخێ کەنە سەرێ ئەوە برایێ من بوو، یا ڕەبی ئەوە زوڵم لە من کرد، یا ڕەبی لە من تدا، یا ڕەبی جوون دانە من ئەس تشکانمەوە غەدر لە من کرد، یا ئەڵڵا. حەتا نۆکە من دوعای لێ کرێ هەتا ئەو بەڵا هاتە سەرێ، یا ڕەبی دهێتەوە نکتەژی گەردەناو ئازا ناکەم، یا ڕەبی یا ڕەبی خودا ت قەبردەوە عەزاب دە لە پێش چاوی هەموو مەخلوقاتە. اللهی برای قسما برب العالمین بخدای محمد صلی الله علیه وسلم ئەوێ کو حەج و هەنگ و هەمیات کرد دنیا هەندێ ناینێ جونا بدە یەکێ دڵێکی یەکێ بهێلە. واللهی ئەو دنیا هێندە ناینیتن سپێدە ڕابیۆسە سفرا حەرام، واللهی هەندێ ناینیتن سیارە حەرام باژۆی، واللهی دنیا هەندێ ناینیتن غەدرێل کەسێکی بکەی، واللهی دنیا هەندێ ناینیت بەرێ خۆ بدێ شەڕەفە ناموسا عالەمێ، واللهی دنیا هەندێ ناینیت دایکاتە بابێتە خیشکاتە برایەتە جیرانێتە وتی منە بێژ یا ربی خدا حەقی من لە بستینەوە قەبردا. واللهی هەندێ ناینیت لێرە خەڵک دوعایل تە بکەن. بگەڕێنەوە برا، بکەنە خاترا خودای دنیا هەندێ ناینیت خیشکاتە تە پزۆر بمێردایە دشکاوی تێل تەکەن حتا ڕۆژا مرنێ دێ دوعایل تەکەن. برایتە کوڕێتە تە قەدری لێ کرێ، واللهی واللهی دێ حەقی خۆ تەسلیم تەوە دێتە سەر قەبرێتە دێ بێژیت دێ هەر رب نەعلەت بن. ئەزێ زانم هەنگ نزانن خەڵک تەلەفۆنا بۆ من کرد یا شێخ دچمە سەر قەبری فلانە بەس دوعا لێ بکەم چطۆ دێشێم خۆ بگۆڕم. استغفاری بکە برایم، استغفاری بکە خیشکام، گەردەنێ لێ ئازاکە نەشێم گەردەنێ لێ ئازاکەم. دنیا هەندێ ناینێت واللهی، چونکی ئەو ڕۆ توێ لێرەی سبە احتمالە ئەو کراسە ژیرگە خۆ نەبەی. واللهی قەبر حەقیقەتە، عەزابا قەبرە حەقیقەتە، واللهی ئاگرێ جەهەنەمێ حەقیقەتە. شانسێکی وەرنەگرن وا بکەن کو ببنە ئەوێت بە سیبەرا عەرشێ خودێدا، وا ببن کو دایکاتە و برایەتە و خزمێ کەسێ تەژی پزڕ پواستێتە بێنە بەحەشتێ. أقول قولي هذا استغفر الله.